السلام اللهم كل ولي قال حجة من الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة ليوم وحافظا قائدا وناصرا دليلا وإن حتى تسكنه أرزقا طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد وعجل فرج عكيم على محمد وعواز بلند صلوات يا رسول گرمی بنا ہی بیٹھے اٹھی ہو تھوڑا اٹھے ڈا اٹھے تصا اٹھی ہو نا بھائی جان کچھ نہیں ہوتا کچھ نہیں ہوتا اٹھیا ملانگ جو اگا تھی آ کیا تھی گرمی بنا ہی بیٹھے وے دی کہنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت عزیزیت اہل بیت دشمنہ تلانت نام حسین بادشاہ دی قاتلہ تلانت نفوذ حرامی تلانت دو جہان دی سین دے دشمن تلانت امام زمانہ بادشاہ دی حمد و سلامتی واسطے باواز بلند صلوات پڑھو اپنے رزق دی برکت واسطے باواز بلند صلوات پڑھو اللہم مولا امام حسین تو رٹو رہا قبول فرماوے میرے بھراواں سرداراں دا اہتمام خرچ خراجات لنگر نیاز بارواں بادشاہ پوری بار وچ قبول فرماوے اللہ حسین بادشاہ دے صدقے تو صدقے کمینے دا محتاج نکلے مالک بانیان دے جتنے مرومین جہان تو ٹر گئے ذکر دے صدقے مالک انہاں دے درجات بلند فرما ایزا فرخون دے بھائیاں دی مالک زندگی دراز فرما جو مومن بیمارن بادشاہ دے صدقے مالک صحت دے جو مومن بے اولادن مالک باب الحوائج دے صدقے حیاتی اگے بچنے جو مقروضن بادشاہ قرض لہاوے جو پریشان ان مالک پریشانی دور فرماوے مالک رزق دیوی دینے چ بھین بھرا دا حصہ ہوئے موت او تک نہ دیوی جیتی چودہ دا زوار نہ بناوے ان دی قبولت واسطے باواز بلند صلوات پڑھو تساں آسے پاسے دا خیال چھوڑ دیو یہ بجلی تو ہو نہیں ہے پہلے تو سکھ ہی میں ہوتا ہے کربلا تو میری ڈھیر گرمی تو کہیں نہیں جیرے تھکے بیٹھے نو بہر لگے ہوئے مجلس دا ماحول خراب نہ کرے او بعد پکا سادو کر او بعد سادو کر او بعد سادو کر تھوڑا جہاں آئے جو ہے جنت ہے جنت ہے جتا بیٹھے ہوئے جنت ہے یہ تو کچھ چنگی شاہ لب دیئے تو بات بنے بہو باواز بلند صلوات پڑھو اعوذ باللہ سمیع العلیم من الشیطان
الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين صلاه و سلام على من كان النبي و آدم و بين الماء و تين صلوات سبتا و جوال ميرا و سيدنا شفیعنا ملکا سید محمد صلوات ولوکیہی ووزیرہی وخلیفتہی وابن امہی امیر المومنین امیر دی ذات سونی صلوات وَلَوْ سَيَّدَتِ الْجَلِيلَتِ الْمُخْدُمَتِ الْمُقَدِسَةِ تَحْرَتِ الْمُتَحْرَةِ عَلِمَتِ الْعَمِلَا صَدِقَتِ الْكُبْرَةِ الْمَدْفُونَتِ زِرَانِ نَدْفَنُوِي نَلِيُوِ رَاتَائِ كَبَادِ دائے ذکر باغ دی والمغزوبت جہران جنان دھی لتی چھتا دیا بے گانا ملکا بے حیاء لوگن سیدت نسائل عالمین سیر نزاوت کھمن کر کے سلوات فضا سہارا دے آئے میں نبی دی دھیر بی بی آجی میں اٹھنا سجدی میرے پاس دے آج لگ گئی ذرا جدا مجھنا سوڑا یا میں نو کر رہا آسرا او منگ دے جو بیمار ہوئے میرے پاس دے آج لگ گئی ذرا تھوڑی جوانی ہوگی ہر حسین تو نے بے حیاء کو کیا پتا میں اٹھ نہ سکتی میرے پاس دے آج لگ گئی ذرا اتنا روشن جتنا میری سیر ساس نہیں سجدی میرے پاس دے آج لگ گئی ذرا تیڑا بھلا ہو بی بی آج ترٹ پسلیاں گئیاں میرے پاس دے آج لگ گئی ذرا تیرا بندہ دیا رکھ دے سیدہ تری بچڑے دی میرے اللہ میں نو کر رٹ پسلیاں گئیاں میرے پاس دے آج لگ گئی ذرا سوڑی آئے کی دیئے اندہ جرونے وڑے جری شاہ میں چھوئیے رٹ پسلیاں گئیاں میرے پاس دے آج لگ گئی ذرا جتا دے بچ نو کرا نو کرا بی بی آجے دروانے ہیں تمہیں آگئی آمین میں لاغ گئی رلا مردے ایک بھئی مردے بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی تو دی جوانی ہے بی بی آجے دروانے ہیں تمہیں آگئی
ਹਾਏ ਤੇਰੇ ਬਛੜੇ ਜੀਵਨ ਚਾਚਾ ਦੇ ਉਹ ਨਬੀ ਦੀ ਧੀ ਆਈ ਸਾਹਮਣੇ ਜੋ ਆਵੇ ਆ ਪਿਊਤਾ ਜੀ ਵਾਸਤੇ ਉੱਠੀ ਖੜਦਾਈ ਮੈਨੂੰ ਕਰਾ ਹਾਏ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਜ਼ੁਲਫਕਾਰਾ ਦੇ ਆਮਿਰ ਭਾਈ ਮੁਸਲਮਾਨਾ ਪਹਿਲਾ ਜੇ ਰਿਸਾਲਤ ਦਿੱਤਾ ਹੈ ਬੀਬੀ ਆ ਜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਥਮ ਆ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਲਾਜ ਗਈ ਰਾ ਦਰਦ ਨਾ ਹੋਇਆ ਤੂੰ ਮਜਲੇ ਸਿੱਖਣਾ ਆਇਆ ਤੂੰ ਰੋਵਣੀ ਅੱਖ ਜਾਣੇ ਤੋਂ 1600 ਮੀਲ ਦੀ ਚੱਕੀ ਫੇਰ ਜਾਣੇ ਸਾਹਬੀ ਨਹੀਂ ਨੌਕਰਾ ਚਾਚਾ ਨੌਕਰਾ ਹਿੱਕਾ ਦੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬਾਬੇ ਦੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਭਾਗ ਨੇ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਚਾਚਾ ਤੇਰੀ ਚਿੱਠੀਦਾਰੀ ਦੀ ਕਸਮ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਬਤੂਲ ਆਈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਬਾਹਰ ਪਿਉ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਇੱਕ ਕਮੀਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਧੱਕਾ ਦਿੱਤਾ ਹੈ ਮੇਰੀ ਸੈਰ ਮਿੱਟੀ ਤੇ ਜੜੀਆਂ ਦੀ ਫਿਜ਼ਾ ਵੇਣ ਜਲਦੀ ਆ ਮੇਰਾ ਮੋਸਨ ਸਹਵਾ ਦਰਵਾਜ਼ੇ ਹੈਠ ਮੈਂ ਆ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਲੜਾ ਮੇਰਾ ਸਾਥ ਰਵੇ ਬਈ ਨੌਕਰਾ ਮੈਂ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਬੀਆ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਐਠ ਮੈਂ ਆ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਲਰਾਬ ਦੀ ਜਵਾਨੀ ਹੋ ਭਲਾ ਹੋਵੇ ਤੁਹਾਡਾ ਯਾਰ ਮੈਂ ਆ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਹੈ ਰਾਬ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਪਿਛੜੇ ਜੀ ਬੀਬੀਆ ਦੀ ਤਰੁੱਟ ਪਸਲੀਆਂ ਗਈਆਂ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੀਆਂ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਹੈ ਜ਼ਰਾ ਦਰਵਾਜ਼ੇ ਹੈਠ ਮੈਂ ਆ ਗਈਆਂ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਹੈ ਰਾਬ ਹਲੋ ਬੀਬੀਆ ਦੇ ਤਲੇ ਮੈਂ ਉੱਤੇ ਦਰ ਉੱਤੇ ਫੌਜ ਖੜੀ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਹੈ ਲਰਾਬ ਹਾਏ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋ ਯਾਰ ਭਲਾ ਹੋਵੀ ਮੈਂ ਨੌਕਰ ਚਾਚਾ ਬੀਬੀਆ ਦੇ ਤਲੇ ਮੈਂ ਉੱਤੇ ਦਰ ਉੱਤੇ ਫੌਜ ਖੜੀ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਈ ਹੈ ਲਰਾਬ ਇਹ ਤੇਰਾ ਪਿਆਰ ਹੈ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਦੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸੇ ਯਾਦ ਗਰੀਬ ਵਤਨ ਦੀ ਹੋਵੇ ਬਈ ਨਾਲ ਅੱਲਾ ਦੇ ਜਾਨ ਤੂੰ
ਦੀ ਗਰੀਬ ਜਿਹਦੀ ਕੜ ਪਿੱਛੇ ਫਿਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਜਵਾਨੀ ਹੋਵੇ ਸਾਡਾ ਭਲਾ ਹੋਵੇ ਯਾਰ ਰੁਜ਼ਗਾਰ ਜੀਵੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਰਿਹਾ ਬੜੀ ਕਬੂਲ ਮਜਲਸ ਹੈ ਖਲੂਸ ਨਾਲ ਮੇਰੇ ਬਹਿਰਾਵਾਂ ਪੂਰੀ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦੇ ਜਹਾਨ ਚੂਹੇ ਦੀ ਗਰੀਬ ਨਹੀਂ ਨਾ ਸਿਰ ਜਿਹਦੀ ਕਣ ਪਿੱਛੇ ਫਿਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈ ਕਰਵਣਾ ਨਾ ਤੱਕ ਮੈਂ ਕਦੀ ਦਿਖਾਵਾਂ ਜਦਾਂ ਵਸਦੀ ਆਈ ਪਿਓਰ ਸ਼ਤ ਜੁੱਤੀਆਂ ਪਾਵੇ ਨਾਈ ਉਹ ਜਾਂ ਪਰਾ ਲਿਓ ਜਦਾਂ ਉਜੜੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮੰਗਣਾ ਲਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਓ ਕਿ ਮਾਰਾ ਹੈ ਚੇਤੇ ਦੀ ਦੀ ਰਹੀ ਹੈ ਦੀਆਂ ਤੁਮਾਂ ਲੁਕਾ ਕੇ ਰੋਂਦੀ ਰਹੀ ਆ ਦੀ ਰਹੀ ਹੈ ਅੱਲਾ ਮੈਂ ਗਰੀਬ ਅੱਜ ਕੋਈ ਮੇਰਾ ਫਿਰਾ ਹੋਵੇ ਅੱਲਾ ਹੱਥ ਮਾਤਾ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਤਾਂ ਫਰ ਫਿਰਾ ਜੀ ਉਹਨੇ ਜੀ ਕਰਾਂ ਭਾਈ ਦਾ ਫਲ ਪਾਣੀ ਹੈ ਮਜਲੇ ਸੇ ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਤੇਰੀ ਮੈਂ ਪਾਣੀ ਹਾਂ ਜਦੋਂ ਵਸਦੀ ਆਈ ਭਈ ਨਾ ਸਿਰ ਪਿਓਰ ਸ਼ਾਂਤ ਜੁੱਤੀਆਂ ਪਾਵੇ ਨਾਈ ਜਦੋਂ ਚਾਚਾ ਉਜੜੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮੰਗਣਾ ਲਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਮਾਰੇ ਚੇਤੇ ਦੀ ਦੀ ਰਹੀ ਹੈ ਧੀਏ ਤੋਂ ਮੂਲ ਹੱਥ ਨਾ ਮਨ ਮੇਰਾ ਹੈ ਮੇਰਾ ਆਦੀ ਰਹੀ ਅੱਜ ਕੋਈ ਮੇਰਾ ਫਿਰਾਈ ਹੋਇਆ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਬਈ ਜ਼ਫਰ ਤੁਸੀਂ ਸੁਣੇ ਬਈ ਨਾ ਸਰ ਜ਼ੁਲਫਕਾਰ ਜੀ ਨੇ ਬਈ ਦਾ ਨਾ ਸੇ ਸੁਣੇ ਬਈ ਜ਼ਫਰ ਕੁਰਾਨ ਨੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖੀ ਖੜਾ ਕੂੜ ਮਾਰਾ ਮੈਨੂੰ ਸੈਣ ਮਾਫੀ ਦੇ ਦੇ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਸਾਥ ਰਹਿਣੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੇਰਾ ਮੈਂ ਇੱਕ ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਜ਼ਫਰ ਜੀ ਨੇ ਆਜੇ ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਗੁਲਾਮ ਤੇ ਸਰਵੇ ਨੇ ਇਹਨਾਂ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਮਰੀ ਵੀ ਰਹੀ ਆ ਇਹਨਾਂ ਮੈਂ ਕੁਛ ਛੁੜਾਇਆ ਕਿਉਂ ਨਹੀਂ ਤੇ ਕੋ ਦਰਦ ਨਾ ਹੋਇਆ ਤੂੰ ਮਜਲੇ ਸੇ ਜਨਾ ਹੋਇਆ ਖਲੂਸ ਨਾਲ ਮੇਰੇ ਘਰਾਂ ਪੂਰੀ ਵੀ ਚਾਹੀਏ ਮੈਂ ਠੋਕਰ ਭਈ ਨਾ ਸੇ ਭਈ ਜ਼ਫਰ ਮੌਲਵੀ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਕਰੇ ਨੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਮੌਲਵੀਆ ਦੇ ਦਰੂਦ ਪੜਾ ਕਰ ਮੁਹੰਮਦ ਮਦੀਨੇ ਸੁਣਦਾ ਹੈ ਕਬੂਲੀਆ ਦਾ ਟੈਮ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਮਿੰਬਰ ਦੇ ਖਿਲਾਫ ਜਹਾਦ ਪਾਤੀ ਖਣਾ ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਇਤਨਾ ਰਿਜ਼ਕ ਦੇਵੇ ਹੀ ਸਾਲ ਨਬੀ ਦੀ ਖਬਰ ਤੇ ਵੰਨੇ ਜਦੋਂ ਨਬੀ ਦੇ ਰੋਲੇ ਤੇ ਵੰਨੇ ਮੇਰੀ ਗੱਲ ਨਾ ਭੁਲਾਵੇ ਜਾਲੀਏ ਚ ਹੱਥ ਜਪਾਵੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਖੇ ਸਾਵੇ ਗੁੰਬਰ ਵਾਲਾ ਮੌਲਾ ਤਾਂ ਸੋਹਣਾ ਪਿਆ ਵਸੇ ਮੌਲਵੀ ਦਾ ਦਰੂਦ ਸੁਣ ਗਿਣਦੇ ਧੀ ਦੇਵੇ ਨੀਵੀ ਸੁਣੀ ਦੇ ਜਿਹੜੀ ਆਜੀ ਬਾਬਾ ਹੱਕ ਨਾ ਦੇਵੇ ਨਾ ਏ ਤਨ ਖੇਨਾ ਬਤੂਲ ਮਸਲੇ ਤੂੰ ਭੁੱਲ ਗਈ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਏ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਏ ਜੀ ਕਰਾਂ ਜੀ ਕਰਾਂ ਜੀ ਕਰਾਂ ਜੀ ਉਹ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਨੌਕਰਾਂ ਬਈ ਕਬੂਲੀ ਨੌਕਰਾਂ ਮਸਲੇ ਤੂੰ ਭੁੱਲ ਗਈ ਹਾਏ ਇੰਜ ਨਹੀਂ
نے بے ظفر خلوص نال پوری وچھائی وے تھوڑی سال دی محنت تے شام والی سہیلی تھوڑی مہمان ہیں اللہ جانے کے نال بیمار رات بیٹھا رہنا ہے میں تیرے مہمان ہاں میرا گھر ہے ہاتھ بنی کھڑا دل لکی تا معافی دے لے کہندی بھائی چل چار سال دی نہیں ہوئے کہندی چاچا بھیڑ ہوئے جدا پیو صبح گھروں بنے شام نو بے ظفر واپس والا وے پیو چار پئی تیا باندھے چون سالا دی بی کن پیچھے آو کے نکیا نکیا وے پیو دے گالے چپے نیے آج یہ بابا جلے ویلے دا تو گھر اٹھرے بابا میں نو حویلی چنگی نہیں لگ دی آئے تیرا بھلا ہوئے جی کرا جی کرا نو کرا نو کرا جی دا فرجی میں مہرا جی ہوئی آج یہ بابا جلے ویلے دا تو گھر اٹھرے میں نو حویلی چنگی نہیں لگ دی آتک میں کدھی بھی کھاوا عمر چار سالے مرن تو پہلے مروی جدا حسین گیا بیٹھے میری دھیا میں غریب ہاں پر ممبر گوا ہے پیو کی غریبی تے دھیا چپ کی داج لٹی ناری دھیا چپ کی گھر مالک تو گوستا رکھے میں آپ مجلس دیوانی ہوں مطمئن تھی کہ باسو یہ گرمی نہ بنائے کربلا تو زیادہ گرمی نہیں وہ تو سب بیٹھے ہوئے تھان چھان یہ ٹینٹ پکھے لگے کھڑے ڈھیر سارا گھنٹے آ گیا ٹائم کو وڈے نہ بھی ذکر ہے دیکھو شاہ علی سن دن مجلس میرے مولا دی موالی سن دن او کیویں آوے جڑا بدد سمجھے دے شریفاں دا ذکر حلالی سن دن نعرہ نہیں مارنا نعرہ مرزو متا جام پر اڈے تے سن گے سارے بولو سارے
علی دی ولا کو لکھن دی وی چس ہے اشرافت ہن مینوں نہیں بندا کیرا بندا تے جو میں چاہنا دا صدقہ کھاندا اے ظفر کیرا دے میں نہ کھاندا او ضرور بولے سی توجہ ہے جڑا بادشاہ دی نلائن دا صدقہ کھاندا علی دی ولا کو لکھن دی وی چس ہے سنن دی وی چس ہے پڑھن دی وی چس ہے توجہ علی دی ولا کو لکھن دی وی چس ہے سنن دی وی چس ہے پڑھن دی وی چس ہے علی دی ولا دا ہے جڑا وی من کے رو بندے تے لعنت کرن دی وی چس ہے سفین دا میدان میرا دل بن گئے ظفر سفین دا میدان 13 سالاں دا عباس میرے دیکھنے لالا میرے دیکھنے 13 سالاں دا عباس اصغر شاہ 18 پتر علی دے بھائی ظفر موجود ہیں 18 پتر اے علی بادشاہ دے پتراں دی کتار علی بادشاہ کھڑے جناب عباس تیار ہوئے تے علی دے 18 دے 18 پتر عباس کو سوار کیتا توجہ ہے جی میں علی شاہ کے میں دے بارے سر ہلائے 18 دے 18 پتر اشرافت جناب عباس نو سوار کیتا جناب عباس گھوڑے دی زین تے سوار ہوئے نا سرکار حسین نے لشکر تو ڈٹھے میرا عباس تو ڈٹھے سرکار حسین نے میرا عباس دا تعارف کرایا توجہ ہے سرکار حسین جناب عباس برا دا تعارف کھڑا کرے توجہ اے اشاد کھڑے کرو دل گیا ہوئے میرا علماء والا ویرے ایک گوادن لوگ ذرا توں جی میں ویکھ سا کون سلوات سونی پڑھو جی میں پڑھی نہیں میں ویکھ سکوں رکے سی میرے غازی دا ہک یار میرے غازی دا ہک توجہ ہی کہنی بے ناظر سرکار حسین بھرا باز بازو چم کے دا کھڑے جنکو منگیا پاک بطولے میرا غالی او شاکار جنکو منگیا پاک بطولے میرا غالی
ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਇੰਜ ਨਹੀਂ ਬਈ ਇਹ ਬੇੜੀ ਵਾਲਾ ਨਾਰੇ ਤੈਨੂੰ ਪੁੰਨੇ ਜਿਹੜਾ ਜਨਾਬ ਅਬਾਸ ਮੈਦਾਨ ਚ ਹੈ ਨਾ ਇਹ ਕਿਆ ਦਿਨ ਅਲੀ ਦਾ ਇਕੱਲਾ ਪੁੱਤਰ ਹੁਣ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਜਿੱਦਾਂ ਸਰਕਾਰ ਅਬਾਸ ਹਮਲਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਬਈ ਦਫਰ ਨਸਨ ਖੜ ਕੇ ਲੜੋ ਅਬਾਸ ਅਸਾਂ ਤਾਂ ਢੇਰ ਸਾਰੇ ਤੂੰ ਇਕੱਲਾ ਸਾਡਾ ਢੇਰ ਸਾਰਾ ਲਸ਼ਕਰ ਤੂੰ ਇਕੱਲਾ ਹੈ ਤੁਹਾਡੀ ਚੁੱਪ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਬਾਸ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਖੁਦਾ ਦਾ ਜਲਾਲ ਹੈ ਅਬਾਸ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਅਸਗਰ ਸ਼ਾਹ ਜੀ ਖੁਦਾ ਦਾ ਜਲਾਲ ਹੈ ਸਰਕਾਰ ਅਬਾਸ ਨੇ ਪਾਸ ਲੈ ਕੇ ਖੜਾ ਦੇ ਭਾਵੇਂ ਜਿਤਨਾ ਲਸ਼ਕਰ ਹੋਵੇ ਮੈਂ ਕਰਦੇ ਸਾਂ ਫਿਨਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ
سلامت ہوئن آصف دی سونا ظفر جی وراج جی ارشد بخت آصف دی سونا اج نیک سلا گھر سونا لگسیا دو بندے آگے باقی چھپے نجا بولے سی تینو نجف دا شاہ گھر سونا لگسیا او پچھلے او کئی والے تو ہاتھ چاہ چھوڑا گا بھئی کوئی عجیب ملنگ موالی ہیں عجیب شیعہ ہیں ایک گھروں تو رہن تعلم دی زیارت روزگار جی اے وائندے پیوان سفر علم دورو نظر آوے تا جھوک کے سلام انہ کو اللہ میں چمیل دا کیا ہے ان جیرا بندہ جناب عباس دین علائن دا صدقہ کھان دے اور سر چاوڑے انہ کو ملتا کیا ہے اللہ میں چمیل کو ملتا کیا ہے آمینہ بھائی تک میں دا ساما اکا ویچ ساما ویچ دل مری ڈپٹی ہے نارا جلی تری ڈپٹی باقی سارا کو چھٹی ہے اوے جرے نمبر نہ بنایا سروات ایویں پڑھی وے جویں پڑھی وے مشرف آیا مشرف مشرف بسمانی والے مشرف آیا ہوں کہ جھنڈے منڈے لہا جو کہ جھنڈے منڈے علم کھڑا رہی مولوی نو پیڑ پی گئی بھی ساڈی تہار چک گئی شیاں دا علم کھڑے مولوی پیو دے بچڑے مرنی تک اج تک کہیں نہیں نسایا شیاں دا علم نہیں اسلام دا علم شیعہ دا علم نہیں اے اسلام دا علم ہے مولوی بھی ساری ہر شے گئی شیعہ دا علم کھڑے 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 آ مولوی تک میں دساں مولوی اے غازی دے علم دا مکہ چلو اے تو ٹھیک ہے اللہ تو ٹھیک رہی ہے اے وجرہ اتے پنجا لیندے ہیں اے جرہ پنجا لیندے ہیں اے وقت پتہ نہیں کیا کرے ہیں سر چامنے ہیں بھائی ہون میں جوانے ہیں موڑے لے ساں بے دفر جرہ ہونی چپ کر گیا اچھا چلو اللہ تو جیویں کی میں اے جرہ پنجا لیندے ہیں
ਇਹ ਵਤ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਆ ਕੰਮ ਕਰੇ ਨੇ ਆ ਮੇਰਾ ਭਾਈ ਤੇ ਕੁਮੇ ਦਸਾਂ ਵਾ ਗਾਦੀ ਦਾ ਪੰਜਾ ਦਮ 12 ਦਮ ਰਹਿ ਜਾਏ ਬੀਬੀ ਦੇ ਮੁਖਾਲਫਤ ਲਾਨਤ ਕਰਦਾ ਹੈ ਤੂੰ ਜੀ ਵੇ ਤੁਸਾਂ ਦੀ ਉਹ ਸਲਾਮ ਦੋਵਨ میں اتنا پڑھنا جتنا پڑھی کھڑا میرے بعد حسین دستانے مداح خان بیٹھے ٹائم تجمع ڈھے سارا بچ دے میں معذرت کر کے بابا دے بلند سلوات پڑھو نہیں سلوات تھکی ہوئی نہیں پڑھنی بابا جو علی کو حق نہ مانے وہ گھر نہ چھوڑ دے جو علی کو حق نہ مانے وہ گھر نہ چھوڑ دے مردہ مرونی علی نہ چھوڑ دے
शराबत रोवे नहीं। एक गंदड़ी केरी शायद ये कमीने बकवास की थी है।